سلامن تعنا نعقم يكون كرة سبعتي كم يكنيهم زي جاتروس انترتينمنت لو مخا كمتي كتكاتل وزغنكم حدش بودكاست مس حدش أرستي إذن لكم متينا لنا تحرق تسومنا نملس لنا هنسومن سرعنا هنا مثلا سومنا تيرنا بيزنيرنا لو مخا كمت المود حنترست العلنا طوعوا أخن بارينا طوعوا أكاد يكون حسب كنواب تدالينا لنا أجايشنا نساتهم توم استلمدو حنتي أرستينا العليلو هنا كيتا حسابهم جوا نيلو ما أنتي حسابنا كم يكيركا أجزني ناي جزء رأسها بيزنس رانت قبر ويكم يكيركا نفسها تغلها بسرح بيزنس ناي جزء رأسها ناي جزء رأسها بوس كم يكيركا تكون يا زيادة رأستنا معت حسابات كفاسيسيو سو بتنك بقى تجمرنا خايش نتك حساب سلزخونس دايركشن تتحزنا عند خمي دايركشن تتحزوك انت حساباتكم بحفشة بس خابق سنة نعيجاك حوي سي حتون رئيتون كخونا لو مش حكين دي نو مالتي قدم ديفينيشن نقبر لا يا نجزار اسخاص سرح مجمار مالسي قليل يكونن كبيديو كل سوون دفرحو عينت مسرح يوسو نعم مجمرتاس انتي مالتي نجزار اسخاص راح مجمار مالسي نعم موديفاي نقبره شو ندعمونا خيط حيلي كوفت حسابات دي تبقى من لا عندي جن اوريدي دحن نبغسو ناي جزار اسخا بوس خمي يركا تخون مجمريا دليت على كاديو بهقل كاديو ناي جزار اسخا بيزنس رانك تقبر دبحالالو تزعبي نغا بركه جلسب تماهيرو بحد فيلد تمرعو بت دتمرقلو فيلد وي بتي دصنحو سرح يقصل فتن كل غزي وي تقصيريو سرح دفتن حجت ناتي حساب دلوخا خمي جيركا ناي جزار اسخا بيزنس فتيركاس نفسها تخللو منجدن تعبيلون درجات فتر نمبالي تحسب اوكي كاب قدم تناتي امر تقصيركا مسرح وي اب تحتسب مسرح كمزي اب بوتا زبال رخيبه اللي فلني برسي كمي جيرس حدا نجر لوكيت جيرس نفسه يخل وي كمي جيره يعبيو ايد حسب عندي كل سبكم تزحسب كاس اوف كورس ايرتراو حق زروا خم يزحسب ناي جزاروس بيزنس كغبر نافتن يدبت نتوم ناقش زلو يتحسب مثلا حوسو سبله هلو انديت انتي دبال ግን ነቶም بحج زلو ناقشتو ابتي كعسر شمونتس قاب 25 زلو سكميجيروم نفسهم يخولو كميجيروم بيزنس ران قبر يتحسبات او خلوكم اللي قبل لا بيبي شاور جلز بحالالو بزناي غزيت انسي حكيندي كل غزي برأسي انتي تمصن مسلكا بيزنس شاور بحال تزولو يا نسباتي يا حجليسي حدا سب حنت اندابار كفيتلو نبل بتدقرب اخنا حسبو نخيد بناي كامب على مالتي حاجه اننا وافتعد مدهلو لو خيد كلهوس ليسي واين دي حيزه خيد حنتي ويسك دي حيزه خيد قال زعجت بيزنس شاوري نتسب كاس ما بقاسو مخونه بركز زبزح زخبده بيزنس كل غزي اب ستارت اب حقيني كجمر كلها كراي غزا وصايታት كمزدو نبرت سرحتنيا اتدلي كاس بيزاتات بكم عينه تبيزنسو مالتي نزخها ابت ناي ممرقتا غزي دي جلد بحال لوي قدم ممرقتا دي جله زخونه سب بيزنس شاور بقى سيت ايديا انت زولو حاجه انا كمان بعبيتا ناي نفس خم خالت بلا رست خمسه خلخص نتوم زبغوس زلوس كم زغيركا ددغفو لعدل تزفطرسي كمي مخونه بدبل حسابي امصيات نبرز جت حسابي زي بحفشه طرنفا بلا زاروا مالتي اوكي قتل انا خانتي ملاكل كهين حوي قدمكم او قدمي ت بروسس مجماركا مجمريا تزعبيت انتي كتغبر تدليا حدا سئل صابر اسخا خلو كالو مالت اخول مصنعتي غيركا شعو مخنياتو انتي نربوزح غزيسي هروغ يلوم زخونه ነገር ፍለያ ብዛ ዓድስ زخونه يجمرمو قلطيف كاشعو ناي تسفا مقراط كستايتري حج كابكم او مجمريا طعي غيرنا طعي كما غيركاس نو
كليرلي قدمس انتايا تناتك ايديا كلير تقبره اتخذ قبره زدالة خاص قدم صخاخ تلالي وخد كإلا لك نتصور سئل خيل وكالو برأسها تقبره دلك دحري ولا ماس باشن هالي كاخا إن شاء الله سلا زقبر زلو نخصتو تبلو علامو أنا أخ قبره ديكونسي دسي لك خد قبره لك مغنياتو دسي لك تردي كان دحر رأتي خيو دحري ولا أب تخسيرك ولاسي كتسعر اللي إخا ماس ولا نخي تخسر سختصعر اللي إخا مجمّر ياقن اتتدليو نجر كتلليو قالك تناتك باشن ماس بفقر ديخا خد صرحو دحري كم بالكو دحري مصنعتها وكل مصنعتك توسد عليك حج بزحات انتي نرخب قدامي عالم مصيو ما بزقله بيزنس خفتو يحاسبو مو ناتهم مدب حيزو ما يكون اندمصو قدمس انتي يالو يريو ازي حجاني توحد علينا كتبقس كلخا انتي تدل نسخا اخا تفلد دلكا نون انتي يبلعلو انتي طعي يسرحلو ديكونه ولا تزازن اسات نجر تخونسي تفوتوا ديخا اسو مس نفسها قدم تودع لك دحري مصيخا اخل مصنعتها مغبر تعدي حدش دخينو ولا مش تخل زلو سيتويشن ريخا توات ديالك تاتي خيا دحري ولا كتصعر لاسي اي غزي كساي قبل الكاني خمز تفوتو نجر تسرح ندحر دال خاص راح يكونن مش بال هو بي خاط سرحو تلخص صراحه يكونن بال كندس انت كم تدلغ تفلت عند مصنعت تكبر صبوك ينسمعن مجمره اجزا دبلتاسي تي انت يو افتعد زلو زبلعي يكونن وي دبزح حسابات انت تكل خفتالو مالته يكونن بيزنس ناتكا حدش امباير مفتاري وي كات دصنا حكا امباير سي كتابي مفتاني بزح كيسس كحسب كلوس دارغا بزي حج دولو ولدوس ناي سدرو امباير دعبيله كل سب حدش كفتر ددلوي حدش حسابي كم تزلالي ناي سدرو مالتيسي ولا نص نبعلون بامريكا دحدا قمقماي الو قينسي مور نعا كعبيا تقلو تخون نبز عدي متي كما كفيتوس كعبي كدلي يخون مالتي حجي بيزنس مجمار مالسي سنور اباوت ماني تي ايديا تي بيزنس دبال تا صففت ايدياس ولا دغز او نايت سنيا دبال مشالو دحر صحابي تقيناتا حسابسي بزحت سبات نعاق غزوا وي كوستوا خوليام كسب سربرايز دخونت تي حساب مالتي حجب زاناي بيلانا توتال دساما قدمي افتعد مصيخا انتي يغبرالو ابي دبزح غنزبسي سخاناتكا ولا سب زي فتون قدمتي حجي كم opportunity زرا مش حبزا ودافتا وددخت المصحف ينببا نيره بتግርኛ غيرهم مالو رخيباس ينببا نيره حجي نتي قلعس ناتو حسابات بيلد نخغبريو مور تمرتي زبو تا بحفشه مصحف سكم يتنغركا ناتك حسابات كم يغيركا بيلد تكبر شوتي بيشنتكا ننوح غيزاس تسفاخي قرطكا نخيسكاس نتناتك علامه مخاد مالتي كم زي دد مصحج حساب ديكونه كم نفاس كوستكالوس لك مس فطركايو مس جمركاس كتخلو دلو ريسك تاتوسيد كلا ولا خبت نغرات يمصالكاس تارجت كن دي مقيار ون حد بيزنس بيلد كبرلكا خلي ግን دبز حسب سين منتاي ناتو اونر ديكونا نبل زلنا which is حدا لوجيك كون خلي متخل مسرح مناتو زبازح حزب عالم دارغاتي ميدل كلاس تبال كله ناي فاوندر بهاري يقول درجة ناي كومفورت زوني كله سرحتني خوينو تا دوموز توابط لا مانيج كيرو خنا برزدل سبالو تي بيزنس ناتو بيلد كيرو بوس كون زدلي وي كان يغزار سبوس كوين خيد زدل وعد بالقطرات على الاسفتي حبلت سبسب طعمي وحدي مالتي حج صغار ناي فاوندر بهار زلوي وي ناي ريفولوشن منفس دون سبي انس كم جميره خمس عبيك خيد يزبل حج منالبات بتي تقربناتنا كوميونيتي نزارب سلازلنا كل سبسي جنزب سلاز حزس از فاوندر كون يدلي بتيان جنزب تري سيد دم حدر مسلو كل سب تاريخي قاني ولا ببزنسات دوزع اوت بزنسات بوحد جنزب جميرو يخيد تريو ولا كم ابنتي الكات تقسن ابزعد الناس مساعده له ولا تعيف لنا يرون قال انت كالتي وحد غيرن جميره عند تخلالوا جن كتريو خلخا كل سب اونر كون يكلني تو اونر كون زدل سب بتاز واحد داب جزء كم حدا فلاي كامبالا سب سرح يولنا نبل جن كسرح كاخلي مش حجنا بنت اونلاين بزنس يلن بزحت اول ترينا بجزء كوينن
ካብ ንብረት ናብ ንብረት ገለ ገብራ ገሊአን ካብ ሸይን ኣዚዘን ሽዑ ናብ ሰብ ከም ዝበፅሕ ገብሮ ገንዘብ እኳ የብለንን እኮ ዋላ ሓንቲ ገንዘብ ኢንቨስት ይገብራኒ እስኻ ፕሪ ኦርደር ትገብር ማለት እዩ ድሕዳ 800 ትኸፍል ተኾንካ 400 ቀዲምካ ትኸፍል ብገንዘብካ ገይረን ኦርደር ገብራልካ እቲ ንብረት ምስ መፅኻ ሙሉእ ገንዘበን ይወስዳ ሽዑቲ ተረፍ ንዓየን ወስዶ ማለት እዩ ወይ ከምዛ በስመራ እንታይ ይባል ነይሩ ሞርጅዕ ዲ ዝባል ሞርጅዕ መስለኒ እዩ ከም ዲ ዝባል ነይሩ እንታይ ትገብር ከድካ ካፍቶም ድኳናት ይህቡኻ ሽዑ ከድካ ምንም ዓዲ ክትሸይጥ ውዒልካ ምሸት ግን ገንዘቦም ሒዝካሎም ትኸይድ 200 መክሰባ ብጅባኻ ተእትወን 800 ግን ናቶም እየን ማለት እዩ ሕጂ እዚ ከምዚ ዓይነት መስርሕ ካብ ዛዕዲ ብዙሕ እዩ ዘሎ ድሕር ሪኢኻ ታውን ከድካስ ካፍቲያ ናፍቲያ ጥራይ ክዳውንት እንዳወሰድካ ክትከስብ ትኽእል ኢኻ ሽዑን ወይዞም ናይ ሓወላ ንሪኦም ኣብዚ ከባቢ ምሽ ሙሉ መዓልቲ ከሽርፉ ውዕሉ ምሸት ኣብ ታውን እዮም ዝወስዱ ሕጂ ተሪኻያስ ኣብ ውሽጢ እቲ ከተማ እዩ ትግበር ዘሎ ብገንዘብ ናይቲ ህዝቢ እዮም ከዓ ዝሰርሑ ዘሎ ተሪኻዮም ሕጂ ብውሕድ በለስ ፅፉፍ ሓሳብ ሒዙስ ዝኾነ ሰብሲ ቢዝነስ ኦነር ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ እቲን ከተወስኸለይ ከንውሕ ሕጂ ተኣጀማምራይ ኣነን እቲ ኣቀጻጽላናትኩምን ሓቂ ዘረባ እቲ ልክዕ ዝበሃል እቲ በቲ ደሎ ብናትኩም ዘሎ ሳይድ ኣብርያሊቲ ሕጂ ኣነ ጥርነፍ ኣቢለ ብንእሽተይ ነገር እያ ዛረብ ፀኒሐ ኣብርያሊቲ ቢለ ዝበልክዮ መጀመርያ ኣይድያኻ ክሊር ክኸውን ኣሎ ቢዝነስ ክትፈጥር እንተደኣ ኮንካ ሾርት ተርም ሎንግ ተርም ፕላን ክህልወካ ክእል ኣሎ ኣበይኻ ክትበፅሕ ብኸመይ መንገዲ ኦፍ ኮርስ ፕላስቶም ካብ ደገ ገንዘብ ሒዞም ዝመፁ እንታይ ክገብሩ ከይሓሰቡ ዝመፁ ገለ ሕጂ ብናተይ ደሎ ሓሳባት እቲ ብዚ ዘሎ ሰብ ኣብ ሪያሊቲ እቲ ማጆሪቲ ብተሓዊሉ እዩ ዝናበር ሓቂ እንዴት ዝበዝሐ ኣብ ሓደ እዋን ንዕሎ ዝነበርና ስዝኩሬ ጃክ ነቲ ናይ ተሓዊሉ ዘሎ ፀጋታት ከመይ ጌርካስ ኣብ ሪያሊቲስ ነቲ ሰብ ዝሕገዘሉን እቲ ስካተር ፋሕፋሕ ኢሉ ዘሎ ነገራት ኣብ ሓደ ትጥርንፎን ገለ ቅድሚ 4-5 ዓመት ገለ ንዕለሲ ዝኩሬ ኢኹም ኢልና ሕጂ እቲ ምስ ገንዘቡ ካፒታል ሒዙ ዝመፅእ ዘሎ ሰብ ኣብ ሪያሊቲ እንታይ ይብላዕ ኣሎ ዘይኮነስ እንታይ ክገብር ኣለዎ ፕላን ገይሩ ክመፅእ ንክንደይ እዋን ከኺደ እዩ ሴኩሪቲ ናይቲ ዝኣትዎ ዘሎ ቦታ በየን ጌርካ ናበይ ክትበፅሕ ኢኻ ኣለይሰ ኣብ ካምፓላ ተበጊስካ እውን ኣብ ካምፓላ ዘይትውድኦ ትኽእል ኢኻ እቲ ቢዝነስ ማኒፋክቸሪንግ እንተኮይኑ ንኣብነት ፋርሚንግ እንተኮይኑ ኤክስፖርቲንግ ጉድስ እንተኮይኑ ንኣብነት ጅዝኢታት ዲቴይል ፕላን የድልየካ ስታፍስ ኣለውካ እዚ ዓብ ነገር ኣብ ሪያሊቲ ሕጂ ኣነ ነቲ ደሎ ብዚ እቲ ተፀባይ ደሎ ሰብ ስጋብታ ናብ ዓዱ ድኸይድ ስጋብቲ ናብቲ ድሓስቦ ደሎ ዴስቲኔሽን ዝበፅሕ ቀሊል ዓመት ኣይገበርና ናብዚ ዓዲ እቲ ቀንዲ ቻሌንጅ ትሪኢኻ እንታይ እዩ ሰብ እታ ፕሮሰስ ፅባሕ ክትመፀንያ 5 ዓመት ይወስድ 5 ዓመት ሙሉእ ግን ከመይ ዓይነት ሚዘረብል ላይፍ ይሓልፍቲ ሰብ ኩላትና ንርዶ ሓቂ ዘረባ ሓቂ እንዴ ክትውዳእ ከላ ዕለት 20 ትበፅሕ ከላኻ ደሎ ሽግራት መሰናኽላት ገለ ቀሊል ኣይኮነን ዝዓዲ ገለ ሕጂ ነቲ ኣብኡ ደሎ ደረጃስ ነቲ ፍታ ደረጃ ደሎ ሰብስ ከመይ ኢሉ ሓደ ነገር ሰትኣፕ ገይሩስ ይኸይድ ቢዝነስ ቀሊል ኣይኮነን ኮ ልክዕ ቢዝነስ ትብል ከላኻ ሓቂ ዘረባ ኣብቲ ቢዝነስ ደሎ ሰብ ዝፈልጦ ቻሌንጅስ ናቱ ሓቂ ዘረባ ኣነ ኖርማል ወርሓው እንዳተቐበልኩ ክነብርን ቢዝነስ ራን ክገብርን እቲ ቢዝነስ ራን ዝገብር ደሎ ሂወቱ ይተርር ካፍቲ ኖርማል ዝነብር ደሎ ሰብ ሕጂ ክልተ ነገር እየን እቲ ሲምፕል ቢዝነስ ኣሎ ናእሽ ነገራት ማለት ሕጂ ድኳናት ኣሎ ብዛዕዲ ሱፐር ማርኬታቱን ኣሎ ብኡ መንዘር ግን በቲ ቤዚክ ነገር ካብ ተሓዊል ድረኽቦ ደሎ ከኣነስ ከመይ ገይረ ኮንትሪቢዩት ገይረስ ሓደ ነገር ሰትኣብ ይገብር ንእሽተይ ማለት እዩ ካብ ተፀባይነት ዘድሕነኒ ንዑ ንምግባር ከዓ ከመይ ገይሩ እቲ ሰብ ከዓ ይተሓጋገዝ ንሓድሕዱ ይጅምርያ እዩ ተሓሳባት otherwise manufacturing እንተ ደኣ ኸይና እዚ ካልእ ማልእ ነገራት እንተ ደኣ ኣቲኻ ናብ ቢዝነስ ዝበሃል ኣቲኻ ካልእ ጉዳይ እዚ መፅናዕቲ ኣዳልዩ ሰብ ከማን ሰፕላይ ድገብሮም የድልዮ ሓቂ ዘረባ ብለከ መፅኻ ኣነ $100,000 ሒዘ መፅእ ኣለኹ ኣይድያ ብለይ ናይ ኣይድያ ድሽየጠሉ ቦታ እንዶ ሰትኣፕ ግበር ኣብልከ ክንደይ ኣይድያ ኣለካ ጃኪ ክንደይ እዋን ዘዕለልና ኣሎ ክንደይ ሓቂ እንዴ ስለዚ እዚ እቲ ኣይድያ ኣብ ሽንፋ እውን ክንሰርሕ ከለና ዝኩርኤት ሓሳባት ኣኡ ደሎ ብዓብዩ እቲ ገንዘብ ዘለዎን እቲ ሓሳብንስ ከመይ ገይሩ ብሓንሳብ ኮይኑስ ከመይ ገይሩ ሙቭ ኦን ይገብር ማለት እዩ ብሓፈሻ እቲ እንታይ ኢና ክንበል ፀኒሕና በቲ ዓብዪ ዘይኮነስ እቲ ኣብ ንእሽተይ
ደረጃ ደሎስ ብኸመይ ይጅምር ወላ ነታ ናይ ቤቢ ሕርክስ ሻወር መስገሪ እዩ ያ ዝቦታ ተረዲያትን ሕጂ ዝበዝሐ ሰብሲ $100 ሕጂ ናብ ነታ ሓደ ገዛስ ዳርጋ መብዛሕትኡ ሰብ ኣብዛ ዓዲ ተሪኸ በበይኒ እዩ ዝቕመጥ ሕጂ በበይኑ ተኮይኑ ሓደ ግዜስ ተፃወቲ ኩዕሾ እንዲዮም ግን 10 ገለ ኮኑ እዮም እሲ ከምዚ ሓደ መፅናዕታዊ ወረቕስ ነዳሩ ኢልና ተበጊስና ኣነ መበል 13 ነይሮም ሰው ማለት እዩ ኩሎም ናእሽትዮም ብዕድመ ገለ ግን ሕጅስ እቲ ኣብዛ ዓዲ ዘሎስ ብኸመይ ቢልድ ክገብር ክእል ተገለደስ ክነብረላ ድኽእል ሕጂ እንታይ ድብል ኣምፂኦም ነይሮም ቶም ሓደ ግሩፕ ዝነበሩ ብጣዕሚ ደመሰጠትኒ ማለት እዩ እቲ ብደገ ደሎ ሰብ ከምዚ ሰልክ ሰደልካ ኮሎ ናባኻ ጠርኒፉ ኣይሰደልካን እዩ ቆቁርቢክ ሰደልካ ድኽእል ሕጂ ክልተ ምክንያት ኣለዎ ሓደ ገሊኡ ሰብ ከጥፎ ኢሉ ድሓስብ ኣሎ ፅቡቕ ስእሊ ስለ ደይብሉ በቲ ናይ ኣፍሪቃ ማለት እዩ ገሊኡ ከዓ ጠርኒፉ ክሰድድ ዓቕሚ ደይብሉ ኻል ማለት በተን ደሞዝ ወርሓዊ ዝመፃ ዝኸይድ ሰብ ኣሎ ሕጂ ናቶም ርእቶ እንታይ እዩ ዝብል ነይሩ ንኣብነት ኣብዛ ዓዲ ኩሉ ሰብ ሌክጀሪ ዝነብር ተሪእኻዮስ ኣብ ፅቡቕ ገዛ ዝድቅስ እትዮም ናይ ደቂ ዓዲ ተሪእኻዮም ግን ኣብቲ ዝተሓተ እዮም ዝነብሩ ማለት እዩ ኣብነት ናይ 50 ቅርሺ ገዛ ክራይ ከም ድለን ፈለጥና ኩላትና ብ50 ቅርሽስ ከምዚ ግድግዳ ዓይነት ማለት እዩ ሕጂ ብናይ ኣስመራ እንተመፂና ምክንያቱ ኣነ ሕጂ ንምንታይ ኩሉ ግዜ ናብ ሃገርካ ትምለስ ትነዊሕ ዓመታት ተቐመጥካሉ ባህሊ ኢኻ ምስቲ ትነብረሉ ዓዲ ተወብሎ ኣወዳዲርካስ ቀሊል ክርዳእካ ስለ ዝኽእል ማለት እዩ ሕጂ ኤርትራዊ ኣብ ካምፓላ ከመይ ይነብር ተልካ ከምዞም ናይ ዩኤን ሰራሕተኛታት ኣብ ኣስመራ ዝነበሩ ሕጂ ካብ ኣልፋ ከይዶም ምሽ ኣልፋ ሱፐርማርኬት ኣሎ ካብኡ ከይዶም እዮም ኣስቤዛ ዝገብሩ እትዮም ዩኤን ዝሰርሑ ወይ ከዓ እቶም ፃዓዱ እቶም ብዶላር ዝኽፈሉ ንብሎም ወይ ከዓ እቲ ሳቶም ዝገዝእሉ ክዳውንቲ ኣብ ታውን ኣብቲ ከተማ ቀንዲ ክኸውን ከሎ እቲ ኖርማል ግን መደበር ከሄዱ ገለገለ ይሰርሕ ሕጂ እዞም ዓድስ 200 ነታ ሰራሕተኛ ክትከፍላ ከለካ ንወርሕሲ ከመይ ገይሮም ነብሩ ንብል ብጣዕሚ ዝገርመኒ ሕጂ ካልኩሌት ክገብሮ ከለኹ ግን ጥዑያ ትኽፈል ዘላ ኣብ ዓድናስ ወታደር 500 እያ ደመዙ ባዩ 10 ቆልዑ ደኣቢ ሕጂ ከመይ ገይሩ ራሱ ሰርቫይቭ ክገብር እንተልካ እቲ ስርዓት ኣነባብራ እዩ ዳእስረካ ማለት እዩ ስርዓት ኣነባብራ ክብል ከለኹስ እንታይ ትገዝእ ከመይ ትናበር ኣለኻ ንስኻ እዩ ሕጂ እንታይ እዮም ነቶም ቆልዑ ነዚያ ምዝሚዞማ ማለት ነዚያ ምዝሚዞም እዮም ኣምፂኦማ ሕጂ ኣብ ክንዲ ሰብ ናይ 300 ዝነብርሲ 4 መንእሰያት እንድሕር ኮንካ ሕጂ ኣብ ሓደ ገዛ ክትነብር ትውስን እሞ 4 ኢኻ ሽዑ እዞም 4 ሰባት ሓንቲ ንእሽተይ ግድግዳ ዓይነት ብ150 ገለ ሽሊን ትካርያ ማለት እዩ እቲ ውሕስነት ዶ ገለ ዝበሃል ከም ሰብካ ማለት እዩ ከማን ኣብቲ ማረ ፅሙቕ ገዛውቲ ብዛዕዲ ውሕስነት ደየለ እምበር ኣብቲ ጌቶታት ገለኮ ውሕስነት ኣሎ ስርቅ የለን ሙሉሌይቲ ስለ ሰብ ድንቀሳቐስ ገለስ ኣብኡ ዳርጋ ኣይሂሮምን እዮም ገለ ማለት እዩ ሕጂ ድሕሪ ብ200 ሽሊን ነታ ገዛ ትኸፍለላ ኣለኻ ኮንካ ንበል 4 ሰባት ካ $300 እንተደኣ ይስደደልካ ኣሎ ኮይኑ ናይ ገዛ ክራይ ምስ ናይ መግብኻ ገለ 400 ሞበሎ ናይ 4 ሰባት $1,200 ሴፍ ትገብር ኣለኻ ማለት እዩ ወርሒ ኬድካ ሽዑ ኣብ ሓደ ናይ 6 ወርሒ 7 ወርሕስ ናይ $5,000 ክትእክብ ኢኻ ማለት እዩ ሽዑ ኩላትካ ብሓንሳብ ኮንካ ሓንቲ ቢዝነስ ትጅምር ንእሽተይ ቢዝነስ ንበላ እንዳፋታ ሽዑታ እንዳፋታ ከዓ ሰራሕተኛታት ኣይተእትወላን እያ ሓደ ክሽነ ይሰርሕ ላይክ ናትኩም ናይ በዓል ሄኖክ ባይዘይኮም እዩ ምስ ሕዋቱስ ብሓንሳብ ኮይኖም እዮም ባር ዝሰርሑ ወላ ናይ ክሽነስ ባዕሎም እዮም ቶስት ገይሮም ዶምፀልካ ውጭ ርሑቅ ከይከርናስ ኣብነት ውንስ ታዶ ሓሰቡሃስ ኣብ ዘላትና ማለት እዩ ሕጂ እንታይ ትገብረልካ ዘሎ በታ ዓቢ ገንዘብ ገለ ምሕሳብ ገዲፍና ምሳኻ ስለድ ሰማማ ሲምፕል ሲ እዚያስ ክገብራ ክእል እዩ ዝከረን ሓንቲ ፊልም ሰርሕናስ ጫማ ምሩዋል ዱሉል ስለና ብዛዕዲ جفتا فيلم ذكرى ذا منابرت راجلت في الفيلم صرح نيرة أباس تمسجن كم دلالة يكونس نتقول عسكم عين سرح يدوم تعلو شتهم دق جزوها كلهم جامع هيبهم ترديكم هاي حجي تي challenge الجبران من تاي أبزي كتمة 3 قرش قليل شيء جامع بغندك قرش ياخذوا الولد يا جامع حجي دويتها فيلم سوت بس حسبات ريوم ما نعازي كم عينت سرح جميرهم مالت حجي زان زارا بازلنا هذا سيم سبسي كتقام لون يخيل مالت حجي اتينا بحسب منبر دبال اللي تتقام دولو اب منسيات كونكاس بحسب كنبر تخليها بزاده بزح زي حجي مع تشالنج قبرك خلي كن كم حدا هنداويان سي كم حدا موكس خنوسدهم نخلينا اب تاون دولو trust me كيدكم رايهم زيندا الكترونيك قال ان شاء الله ما عتاشحت دنقساقسلو فريج تغزالو قال كم قال طموتو بتوشتي حموشه وشدش حسابات بمدري يزدقس حجي تعمل جبر النصهم تي ناي هنداوان ستايل بكل عالم قلتيفهم زفتمو تي كم يجيرهم يوم قال حتى ميرح لجزء شدش وانا مس جمرو شدش بحسب نورو شو تقدم يتدكان نتحدى هو
بحسب كينو مات كاليت دكان كاتي جمر نايت حدا وانت كينا لمات شديش دكان مسو خلو شعو نناتهم هيوت يفوليكم رعو اجمرو مالت شعو دخونس كم برينسيبل حيزوم حجي زمتي خير لا كم بيبي شاور حجس بالنا يكونن مشو كم زبال بالنا ولا سبيرتشوالون كيغاي تي لاماس كيغاي كلا حجي ناي بيزنس جين كم خلص the best مخنا كم مالت هنا كنت حرقة جميروس تم بملء خا تم جامعة كيركاس كم زناي عدمة تتحف عينت قال مالت كيركا حانت بوتل اوف انتاش متو بتحكالو سي جولدن دحر 170 قرش دحر ابتحكالو هناك كندي جولد جير له مايت بحد مالتي تتخيل تاغزاس دو يلالا قال مالتي شو سوا تحفوني خطن خمزه رقنا مداوراي مبتح سي سوا خالوت كجمر خلوكم خغبري تداغغفلها مالت حجي كلتا افتحنت نطبنات كسامعه نوح غيزي خا حسب لاغا زازبلكم كا نتحوالا حجي انت يبلو نيرون تنقلو ناي موداتا خصحوكم موتي سدراخس مسمنت نبرالها إلهم تقطيمو ماس تن حوالات كغدلون انديم تحسوا ميلهم نو بغالغ ما نحسلوت سبسي ندحر اب كوميتات تصباصبو خاطر كاينهم زي بينين دز نبر زلو غيلكاس نحد شد شهور تحسوا شو دحر مس مع بالكاس مسحق يدخون كمان زي اب حد حكمنا دقيسلو ودخا قطفا غزب سلودو تبايل كمان ما عاد غنزي يدورنا بزادي كل سبسبكم يزنابر زلو غيلا جن نختعب كن كم زع عينت كيركا غنزب سكوليكت تكبر متخاله ወይ ትገንተም ገንዘብ ዘለዎምን ገንዘብ ዘይብሎምን በሐሳብ እንድሕዳ ይነብሩለውን ደሰም which is wala ሽዕ ጊዜ ትሰብ ገንዘብ አይሃለዎ ብጉልበቱ ንሱ ኢንቨስት ገብር خለ እጅ ተገደደስ ከምዛ አይነት ክጅመር እንተ ዝኽእል ነይሩ ናይ ደስ ምበለኒ ምሳኻው ሰማይ ማለት ነባኽነ ቢሊ ሊዱ كل لكم عندهم اشتي كمل كمزي كل سمتش ما بتحت سب كسرح زدل سب يلا عندي مس جمركاس منتي بيزنس مس جمركا اب بمجمرة كتودق تغلها مبزحت سبكاس يرفرح كمزي تخينها زين زلوانا خمزي اتغيرنا بقى تطفي انك يلسل حسب نخي ودق يفرح مالتي حد تانات كبيزنس كتجمرها الخاص عم مجمر تاورحي مالتي ناي غزا خرايا قال شفينات الكانيرادو وحج قنا يقرص كان صح او دليت اندحرا لك هوينو كتودق تغليها كيسل توكا قن ك دغاغين كاس كتصعر لك زي عارف يا شو بالله تاعنتو يزنبرت توبيكن زاد لحاجه توبيكن سي وقن ستيل انتي سكبلكا تا حنت ترأيك حنت كستاي مهلاوغنس أقداسي تيا ستيل سي تا حنت فيجن سخت الرأيك اللوا قدمس سايخات مسأل كذا اللوا دحريك أنتي مل دلخا أنتي زب منيو ستيف هارفيدي قال زبلاسي حنت فيجن نعخان دحر دأت رأياتك نخال السب شي راي تقبر كمي كي وزدو لي قال مال الديكونة أملاق نعخا رأيك خلص كتقابر سلا تخيلي دنقرك هادلو اجي مني حابشانا انت يالو خمزي حسيبه ستاي مسلكا إلكا نقرو خلا خاص إذا أمو خمزن دي خمز قليلو قد تعرف كاس خيلي حجتها ترأي كان عخص بعلامان دي نعخا درئي كادلو نعخا ترحزة ولا خمت زبل كاي حجي أنا حنت عباي ريستوران كونن اندحر دا حسيبس تري لا نعوط رح يكون مسرح زلن ولا تحتسب كوين اخد جمر خيلي حجي قنتها فيجنسي ኣብ ርእስና ጌርና ሽዑ ንዓ ንፅዕረላ ማለቴ እታ አንቶ ይብላ ነበርኩ ማለቴ ናትካ ቦስ ክትከውን ጽብቕ እንዲ ግን ከምቲ ዝበልካዮ ቅርሽ ወደ ቅርሽ ክትኣርስ ትሕት ሰብ ኮንካ ተጀመርካ ወላስ ፀገም የብሉን ሕጂ ኣነ ካብ ኤክስፒሪየንስ ክነግረካ ክንደይ ሰብ ኣሎ ዋ ኣነ ከምዚ ዓብ ነገር እየ ድሓስብ ትሕት ሰብ ክጅምራይ ክሰርሕ ኣይደልን እየ ዝብል ሰብሲ ኣሎ ግን ዋ ክሰልኺ ኣከብ ካብ ሞኸም ጌርካ ኢኻ እታ ቪዥንካ ክትበፅሓ ትሕት ሰብ ምስራሕ ወላሲ كستاي كم ديكونه بريتشيا تحت خمزي كونكا تحت سب تساريح كاس تحت مالتاي كونكان علامه سلازلك اي تحت سب كونكا جميركا اوالي الكاشعو نتو تدري يخت بصحو استغيليخا نقدنا يكون انس تحت سب سرحي بليني لناتي بوس كونا لني لخب تحت تجمر خيلي مش كم تزبلك يا امان داول والكو ديغل خكبا خيلي كم ازي يكون اب تحت سب كاين قربتي دومز زلني دحراي كابو اندا طراقمكون تازدليا كبصحه سخيلي just متى كومفورت زون كي تطالي لك عند شعو مناتو بخم اكو اي حدا فيجن كهلو كالو دبل دلو كل بلان كتوصل لك
حجي 100,000 زليان اندحر دا قبل كوينتانا تكستاي كبصحه تحت ابقله تقوصيره سريحه كندز انت اكبكو اورحي كندزي اكبي كل سبلان توصلو غزي اوف كورس انت غزي خدلك كليكايو ان تسفخ تقرص يبلكن كساعه بصحو تدليو ساعه بصحو ግን ወታ ዝበልካያ ዝኸበደት ዝኸፍአት ኣብ ካብተ ከምዝ ይጥዕመካ ደሞስተኛ ምዃን ሲጥዕመካ ሞ በቃ ናትካ ቪዥን ትርስዖ ከምኣ ሽግር ኣላ እንድያ ዳሕራይ ከምቲ ሊዱ ዝበላቶ ከዓ ፍርሕሎ ኦፍ ኮርስ ብፍላይ ቅድሚ ሕጂ ወዲቕካ ትፈልጥ ተኾንካ ተወደቕኩኸ ከምዚኣ ተገይረስ እንዳበልካ ብታ ዘለኻያ ኮምፎርት ዞን ምዃን ኣሎ ግን እንታይ ከዓ ትብል ጽሑፍ ኣላ ከምዚ ምሽ ናይ ኢኬጂ ናይ ልብሲ تخند اندحر دايلا مويت كالها مالتي لعل تحت اندحر دالوا ግን بهيوت ኣለኻ كومو خاص ግድንዩ ኣብ ሓንሳ ጽቡቕ ትኸይድ ሓንሳ ትወድቕ ግን ምንቅስቓስ ኣትሊስት ኣለካ ኮሞ ሓይሽ ካብ ኣብ ሓደ ስኢልካ ደሞስተኛ ኾንካ ምንባ ሓደ ቪዥን ጌርካ እንዳወደቕካ እንዳተሳእካ ክትበጽሖስ ትኽእል ኢኻ ኣብ እንታይ ዘኪርክንስ እዛ ኣክሮመኒ ታፊልም ገለ ምሳኽን ዕልልና ነይርሃል ማለቲ تي ناي كباب 10 مليون دولار قال اداياتو نا حنت ماشين لمسرحي تي كاركتر دحرق انت عركوز نبرت نادي نبرت شيط غنزب زنبرا بانك قال تحكزو حجنا مود هذا دقبت اوتو مالتي دا نايتا فيلم جلست بك ناي مود اتاس مسوق تفاتح دو سنه عند حريخياس اب مليونز كمتصبيو حدا سبسي بناتوس كباب 15 مليون دتفاسب بدولار ينزرب زلنا شو $500 تقطيرو اب حدا داشاي كسرح رياته كتصريت قال سرح do you think حد نسغا سوس ገንዘብኩም ገርበ ب500 كملسو حجبتنا بتسازر ايوتو كملس አይክልኒ ንሱ ግን اتليست نشاي مستي ኾነውኒው ነቲ اسرح ድጅምራ ማለት ግን ይሃዝ ነይርዎ ግን ቲ ንጹር ድኾነ ቪዥን ግን ነይርዎ ነውስ በቃ ንመጻና ሕድ አሉ ድሰርሑ ነይሩቲ እንዳ ካፌ ካብ ኮፊ ልዱ ዕልገለምበር ያ ማሽን ተሸጣስ እንታይ ዓይነት ቫሊ ከም ተቀስ ፈለጥ ነይሩ ማለት እዩ እጅና ፕሮፍ ገብረል ክደለ ከም አን ሕጅት ትሕቲ ኣብ ትሕቲ ሰብ ምስራሕ ማቀሉ ገለልና ይኮና ምስለን ዘርብ ዘለና ግን ናትካ ንምግባር ወን ካብ ሲልካ ገንዘብ ስለድሓስካውን ቤት ሬስቶራንት ትኸፍት እኮ ገንዘብ ካብ ባንኪ ከዚንካስ ንዓመት 2 ዓመት ውን ኮ ኣብ ትሕቲ ሬስቶራንት ክትሰርሕ ኣለካ ተገደስ ተሰራራሓ ትሪዮ كما يوم الجبرو أنت يوم الجبرو جلس كتري حاجة تردكني ولا كم أيهون ون أبتحت سبسين نحد مسجاجر بوينت تصرحت بوي شو تفيجن كاسك سعري قال لك ما بزعته جزيادة ولا تتبزع حزبتي ميدل كلاس بهالندي بعالم زلوست ميدل كلاس تتبزع تقول قال كلش بقى كم زي ناي كومفورت زوني ندقو تا دومسي مانجيو تقبله كباخوت عيدلني شو ناتك أول عيدلني كل نجار مسكبراتي إذا تأسسرو كرباش عيدلني ونجا زهرك تنو عيدلني دقو خجنو عيدلني بيتو تجنو عيدلني بقى ست كون ده هذا شو اسخا كم كمبيوتر ست كون كلها سو فاوندر نيمو كان بحر سيبل كان مالتي تردك النبالي حجي زي كاب كونه بوحد نجار جين بوحد نجار قبلك خلاص بقى باتي سبدلو نجارات خب كبابيلس تجمر خيل بفلاي بدلنا عدن كنزارب كويناس تكالات كنمدا على بزادي دا فور اكزامبل دا فيلو سيكندال ودا مدنا من لين نغلا دا فيلو ترايس خندالو بار ترايس خندالو ريستورانت ترايس خندالو حجي بمنطر تخشش دخل سب دحدا كل كريت كيركس فايل كيرلو مالتي بزنس وانا صعب عملت سي كني مرعلوا يخاط قطرنكم سيمبل قول انت بحال زي جولدن تريب تا هوتيل استراليا مشو كخفتوا خلص انت مصنعت وسيدو ابز عدس كندي غاشات كندي عرات كله very simple مالتي نزي مصنعت كيرم ماشو ايربورت خيلهم كندي سبعتو كاو كندي percent يو اب غزو ناب سدرا بيتو داتو كندي percent يو tourist so ايناي كلاس يوتي مدك اساسي اندو لغات نعمه مالتي شو تدبزح ميدل كلاس مدك اساي اسنني ابناش تبارات يزاتو so تي هاي كلاس زبال ግን ጽቡቅ ገንዘብ ክኸፍል ድኸላ 5 ስታር ክድቅስ ትኽእል ክንደይ ፐርሰንት እዩ ሾ ንኹለን ሆቴላት ኣብ ካምፓላ ዘለዋ ከዓ ክንደይ ዓራት ኣለወን ኣጽኒዕሞን ቲ ዓራት ማለት ይተረዲኩ ወለምሽ ክንደይ ሩምስ ኣለዋ ማለት እዩ ሾ ካልኩሌት ገይሮም ኦኬ እንድሕር 10000 ሰባት ኣሎ ኮይኑ ንወርሒ ማ ኣብዛ ዓዲ እንድሕር ዳኣኒ 5000 ዓራት ኣለዋ ኮይነን 5000 ዓራት ዘለዋ ሆቴል ዝተደልላ ማለት እዩ
ሕጂ ክንዲ ዓቕምኻ ኢኻ ነዚኣ ክትከፍት ደለካ እዩ እቲ ሓሳብ ማለት ትርድእኩኒ ኣባላይ ሕጂ ደሰይም ከዓ ኣብዚ ዓዲ ካብቲ ድበዝሐ ሰብ ከፊትዎ ኣሎ ኢልካ ምኽፋት ወይ እውን ዲ ዓቕምኻ ዓበይቲ ነገራት ምርኣይ በቲ ዝቐለለስ ክትጅምር ትኽእል ኢኻ ካብ ኩሉ ግን እቲ ኣነባብራስ ክቕየር ኣለዎ ዋላ ቢዝነስ ኦነር ክትከውን ተኾንካስ እንቋቑሖ ትቆርስ እንድሕር ነርካስ ናብ ባንን ሻሂን ክትወርድ ኣለካ ማለት እዩ ጽቡቕ ክዳን ትመልስ ነርካስ ናብ ኖርማል ክዳን ክትምልብልካ ኣብ መዓልቲ 6 ግዜ ቡን ትሰቲ እንድሕር ነርካስ 2 ግዜ ክትገብር ኣለካ ኣብ ሰሙን 4 ግዜ ተዘናጋዕተ ነርካስ ሓንቲ ግዜ ተጉድሎ ማለት እዩ ሕጂ እንታይ ትገብረካ ነቲ ናትካ ሌቨልሲ ገለ ፕላስ ይገብረሉ ማለት እዩ ከላይ ምጅማር ማለት ከዓ እታ ፍርሒ ዝበለተ ሒዝያ ፀንሐ ምጅማር ማለት ከቢድ ተቐዳሚት ስካላስ ከም ነዋሓ ዋላ ብስእሊ ክገልፅዎ ከለው ክርኢ ከለውስ ተቐዳሚት ስካላ ማርያ ነዋሕ ኣፍታ ነዋሕ ከዓ ንክትስቀላ ነዋሓ ገለ ምሽ ብዙሕ ነገራት ይደለዋ ምሽ ከምዚ ከም ሰብሲ መዓት ውድቀት ኣለዋ መንጎ ውድቀትን መንጎ ዓወትን ከዓ ከምዚ በዚያ ኸይድካ እንድሕር ተዓዊትካ የሮ ኢኻ በዚያ ኸይድካ ተወዲቕካ ግን ብላሽ ኢኻ ከምኡ ኢኻ ዋላ ብስድራኻ ማለት በቲ ተቐረበ ኣቦኻን ኣዴኻን ሓንቲ ነገር ምስ ፈተንካያ ጥቕልል ኢልካ ተወዲቕካ ግድን እዩ ኩሉ ሰብሲ ከም ሓደ ውዱቕ ክጥምተካ ማለት እዩ ከይድካ እንድሕር ተዓዊትካ ግን እዚ እኮ ከመይ ድዩ ንፉዕ መሲልካ ገለያት ትመፅእ ሕጂ ንክልቲአን እውን ድሉው ክትኮን ኣለካ ወይ ወዲቕካ ወኻሪ ክትኮን ኢኻ ወይ ወዲቕካ ሄሮ ባተሲኢኻስ ሄሮ ክትኮን ኢኻ ማለት እዩ እቲ ምጅማር ከምዚ ቀሊል ጌርና ኣይንውሰዶ ግን በቲ ዝወሓደ ግን ክጅመር ይከኣል ኣብዚ ዓዲ ዘይተበርበረ ብፍላይ በቲዮም ሎው ክላስ ዝበሃሉ ሰባት ክስራሕ ትግብኦ ብዙሕ ነገር ኣሎ ኩሉ ንክስራሕ ግን ስርዓት ኣነባብራና ክቅየር ኣለዎ ሕጂ እንጀራ ካብ ምብላዕ ናብ ሞቶኬ መብላዕ ክንወርድ ኣለና ምክንያቱ ኣይፈቅደልናን ኣሎ እቲ ኢኮኖሚ ናይቲ ዓዲ ብሙሉእ እዚ ዓዲ ካብ ነብሰ ጀሚርካ ፌል ጌርና ወርሓዊ ሰልስ ንሽገር ኣለና ገዛ ክራይ ንሽገር ገለን ብጣዕሚ እንታይ ኢና ኮይና ሕጂ ነቲ ንሕና ክንነብሮ ዝግብአና ምስቲ ዓቕሚ ናይቲ ዓዲ ሰታይ ኣይግበርናዮ ዲ ዓቕምና ኢና ነውፅእ ዘለና ዲ ዓቕምና ክብል ከለኩስ ንዓና ጥራይ ኣይኮነን ወላ ነቲ ዓዲስ ዲ ዓቕሚ ምሽ ሃገራት ዲዛይን ገብሮ ምሽ ነቲ ሕብረተሰብ ከመይ ገይረን ዲዛይን ገብሮ ንሕና ውስ ደሰይምሲ ነቲ ኢኮኖሚ ናይቲ ዓዲስ ኣይነበብናየን ኣለና ዳስዋይ ንሽገር ዘለና ማለት እዩ ኣብ ሕስር ድበለ ምሳና ዓቕምና ድኳናት ዋላ ተሪኻ ናይ ኤርትራ 8 ቅርሺ ሽኳር ትሽየጥ ናይ ዩጋንዳውያን 2 ቅርሺ ዋይ ትርዲቀን እቲ ኢኮኖሚካሊ ፕሮብሌም ናይቲ ዓዲሲ ንሕና እውን ጠንቂ ንኸውን ኣለና ማለት ብፍላይ እዚ ጋባሮ ገለስ ኩሉ ግዜ ደኸስዋስ ንስያ ገዛ ክራይ ከም ገዛ ክራይ ጌርና ደባላሸና የለን ንበሃል ኣሎ ብዛ ዓዲ እንታይ ኢና ኮይና ከምኡ ጌርናዮ እንተልኩምኒ ኢቨን ዋላቶም ዩጋንዳውያን ንባዕላቶም ተገምጢሎም ተሓቲቶምናስ መልሲ የብልናን ድኾነ ቦዳ ሕቶቶስ መዓት ገንዘብ ዘለና እዩ ድመስሎ ከምዚ ማይ ንሕለም ማለት ሕጂ ፅፍፍ ብድበላስ ኣነ እንታይ ምበልኩ እቲ ኣነባብራ እንተዝቕየር እሞ ኣብቲ ዝተቐየረ ኣነባብራ ከዓ ሴቭን ተድጅመር እሞ በቴን ሴቭ ድገበራ ከዓ ሸር ክትልመድ ኣለዋ ግራት ፈረቓ እዚ ግን ናይ መረቓ ትበሃል ምስላስ ኩሉ ሰብ ፃዕዳ እንታይ ትበሃል እዚኣ ፀላም በጊዕ ሓሪዱ ኣዕሚቑ ቀብራ ኣለዎ ነቲ ካብ ምስላ በቃ ከምደይ ትወፅእ እንዳሕር ሕጂ ገለ ምክንያቱ ግራት ፈረቓ እዚ ግን ናይ መረቓ ትበሃል ሲ ዳሕንሓን ዳሕ እዞ ንዳሕን ገለ ምሻላ ባእታውን ገዛ ትብል ዋላ እንደኾነት ነገር ዚ ንፀባፀብ ተልካስ ኣታሕዋት ሚናታውን ካታ ገንዘብ ንፀባፀብ ገለ ገዲፍካ ምክንያቱ ፋይናሊ ኣብቲ ገንዘብ ካልእ ስፕሪት ኣሎ ካልእ ንሕና ዘይነንብቦስ ብገንዘብ ዘይፅለል ሰብ ብገንዘብ ዘይሸክዕ ሰብ ብገንዘብ ዘይባእስ ሰብ የለን ሕጂ ከምኡ ተገዲፉስ እታ ግራት ፈረቓ ትበሃል ስተን ንጅምራ ተፋሪቕናስ ተገለደስ ገዛ ድፉማ ካልእ ገዛ ሸር ክንገብር እንተን ንጅምር ነርና ብዙሕ ጥቕምታት መሃለዎ ብፍላይ ኣብዛ ዓዲ ሕጂ ፖላሶታት ኣለ ዓበይቲ ፖላሶታት ክትካርዮ ትኽእል ተኻሪኻ ሽሕን ከም ተኻሪና ነርና ሓደ ግዜ $200 ተኻሪና ኣካሪና ካብኡ ከለና ማለት እዩ ሕጂ ኣብ ክንዲ ከምኡ ዓይነት ቢዝነስ ዳኣቱ ወይን ሓደ 8-9 ዝኾና ፋሚሊታት ተኣኪበን ካንሸሎ ሙሉእ ይካርያ ነቲ ካንሸሎ ከም ድጥዕመን ገይረን ዲዛይን ገብሮ ዋላ ውሽዑና ሽቲ ቢዝነሳት ትገብር ነቲ ውደሎ ሰብ ከማዓት ሰርቪስ ይኸድልዮ እንዳክዳውንቲ ገለ ከድልዮ እዩ ማለት ተረዲኩም ንባለ ሕጂ ከምዚ እውን ፅቡቕ ምኾነ እያ ሕጂ ኣብ ቢዝነስ ኩሉ ግዜ ኣብቲ መጀመርያ ድኸበደ እዩ ንብል ነርና ዓንተ ወይ ሕጂ ስለ ቢዝነስ ዘኸፈትካ ሚንስ ኦፍ ኢንካም ወይ ምንጭ ኣታዊ ጌርካ ኣለኻ እሞ ተእቱ ኣለኻ ማለት ኣይኮነን ቢዝነስ ከፊትካ እውን 2 ዓመት ሙሉእ ኣብ ትሕቲ ሰብ ክሰርሕ ትኽእል ኢኻ ስለምንታይ ሲ እቲ ዝመፅእ ዘሎ ዳኣቱ ደሎን ድወፅእ ደሎን ካብቲ ስራሕ ሲ ነታ ስራሕ ሲ ከደልላ ክኽእል ስለ ዘሎ ማለት እዩ ሕጂ ንሕና 4 ኢና እቶም ኣሕዋት ሓቂ እንዲ 4 ኢና ግን በብውልቅና ብደገና ንሰርሕ ኢና ስለምንታይ
ደድ መፀ ደድ ኣተወ ገንዘብ እንተዳ በት እንድሕር ትስሕቦ ኣለካ ኾንካ ወላ ሓደ ትበፅሕ ደረጃ የለን ክትዓፅ ኢኻ ስለምንታይ ዓንቲ ወይሲ ቢልሆም ትብለ ነርኪ እጅሙሩ ሞ ቢዝነስ 3 ወርሒ ሳስተይን ገብሪ ኩሉ ድሕሪ 3 ወርሒ ተናይ 3 ወርሒ ቀዲምካ ክፈለን ትበሃል ለላ ገንዘብ ምስ ከፈልካስ ኣብቲ ደለናዮ ላይንስ ክንደይ ተኸፊቱ ክንደይ ተዓፂዩ ክንደይ ተኸፊቱ ክንደይ ተዓፂዩሲ ትሪኢኻ ኪንዮ 3 ወርሒ ክትከይድ ኣይትኽእልንያ እዚኣ እንታይ ከምኣ ትገብራ እንተዳ ኢልካ እቲ መዓልታዊ ኣታዊ ናይቲ ገዛ ናይ ገዛ ርእሱ ወፃእ ኣለዎ መጀመርያ ብድሕሪት እንትረኽበ እንደለኻ ቁሩብ ቅራቦ ትርፍ እንተዳ ተልዕለን ኣለኻ ኾንካስ በየናይ መንገዲ ኢኻ ዱፕሊኬት ክትገብር ሞ ኣነ ጥርሙዝ ኣውፅያ እንድሕር ታደላ መክሰብ በልዕያሲ ከመይ ጌርያ ክትካ ሳያ ዘላ ኩሉ ግዜ ኣብ ልክዕ መፂኻ ከም ኣብነት ሕጂሲ ስለ ቢዝነስ ዝኸፈትካስ ክትነብር ትኽእል ኢኻ ማለት ኣይኮነንኮ ማራኸማ እንተ ዝዓበየ ቻሌንጅስ እዩ ዘጋጥመካ ኣብቲ መጀመርያ ስትረኽበላ ነርካ ዶ ኢልክን እታ ቢዝነስ 3-4 ሽሕ ተቐይራ ክነግረኪ ሊዱ በየን ጀሚራ ኣበይ ኣላ ሕጂ ካልእ ትዛንታ እንታ ኮይኑ በታ መጀመርያ ዝጀመረታ ዘይቀፀለት ከዓ ካልእ ኣርእስቲ እሱን ርእሲ እዩ ብዓብዩ ማለት እዩ ኣብቲ መጀመርያ ቅርሺ 2 ቅርሺ ሓይስካ ታቱ ገዛ believe it or not ክልተ ቅርሺ imagine ሙሉ መዓልቲ ውዒልካስ ክልተ ቅርሺ ሒስካ ትምለስን ገዛኻ ማለት እዚስ እንታይ ካ ትገብራ ተዚያ ናይ ትራንስፖርቱ ናይ ተኽለካም ከብር ያለይ ስለዚስ ክትሰርሕ ኣለካ ወት ናይ ፊልም ነይሩ በተኻልእ ነይሩ ተማሓተዩን ኮም ማለት እዩ ጅዛ ኣብነት ብውልቀይ ድጥቀም ደለኹስ ኦሬዲ መስመር ስለዝተኸደ ማለት እዩ ስለዚ ስለድኸፈትካስ ግድን ተናብረከያስ ኣይኮነን ተቆፂርካስ ውን ክትሰርሕኻ ግድን ትድግፍ ሬስቶራንት እንተዳ ኮይኑ ከም ትድበልክዮ ቢላ ዓንቶይ ቅድሚ ሬስቶራንት ምኽፋተይሲ ራኒንግ ኮስት ናይቲ ሬስቶራንትስ እንታይ ምዃኑስ ክፈልጣለን መጀመርያ ትመጽናዕት ንብሎ ድነበርና ንሲ ንእሽተይ ዝበሃል ነገር የለን ማዕጾ ክሳብ ዝኸፈትካስ ኣበይ እኽልቲያ በቃ ንዓኻ ኣብ ርእስኻ ቦታ ንኽትሕሲ ልዕሊ ዓቐንያ እቲ ዓብ ብኡ ደረጃ ጭንቀት ኣለዎ እቲ ንእሽተይ ብኡ ደረጃ ጭንቀት ኣለዎ በብለቨሉ ማለት እዩ ሕጂ ኣርእስቲ ደሎ ከዓ በቲ ኣብዛ ዓዲ ደሎ ካልእ ክንርስዓ ዘይብልና ከዓ እንታይ ኣላ እዚ ዓዲ መሳገሪ ኣብ ልክዕ ስጋብ ድሳገር ግን ክንደይ መከራ ሓሳር ሰግር ሰብ ይትዘረባ ደሎ ነዚኣስ ከመይ ጌርካ ኢሊሚኔት ትገብራ እቲ ፍርቂ ምንባር ተፃሚድካ ምንባር ገለ እቲ ዝዓበየ ቻሌንጅ እውን እዚ እኮ ኣብ ሪያሊቲ መፂኻ ይሕዋት እውን ኮ ብሓንሳብ ኣይክመጡን እዮም ኣብዛ ዓዲ ክንሕሱስ ኣይኮናን በቲ ማጆሪቲ ድበሃልሲ በበይኖም እዮም ዝቕመጡ ስፔሻል ደቂ ተባዕትዮ ኣብ ሪያሊቲ መፂኻ ማለት ይግደፎም ስዕሩኽትኻ ገለ ናይ ገዛ ርእሱ መንፈስ ኣለዎ እዚ ዓዲ ብሱዳን ኔርካ ምስዕሩኽትኻ ብኢትዮጵያ ኔርካ ምስዕሩኽትኻ ኣብ ካምፓላ ምስዕሩኽትኻ ክትቅፅለሉ ዘለካ ተኽእሎ ክንዲ ምንታይ እዩ ኩላትና ንፈልጣ ኢና እዚኣ ኣብ ሪያሊቲ መፂኻ እንታይ ይኸ እቲ ቻሌንጅ እቲ ትነብር ተለኻ እቲ ፋሚሊ እንድሕር ከምኡ ትቕመጥ ኣለኻ ኾንካ ዳ ኮጉድለን እንድዩ ድብል ሓሳብ እውን ኣሎ እቲ ኣመር እንድሕር እቲ ሓሳብ እንተደኣ ኣካፊልካዮ ክርድኦ ደይክእል ሰብ የለን እታ ክትመፅእ ትኽእል ነጥቢ ብድሕሪኣ ካብ ወላዲ ወይ ካብቲ ቤተሰብ ስምምዕ ግቦር እያ ልክዕ መፅያ ስምምዕ ዓባና ብሓበሻ የለን ይሕዋት እናታት ኾንካ ታ ኣነሳን ቃታት ኾንካ ታ ይትዘረባ ጽባዕን እንኳ ክትጸድፍ ከለኻ ግን መምለሲ የብልካ ከምታ ዛእትኻ ውፃያ at some point ከዓ ነቲ ደድግፈካ ወላዲ እውን ነቲ ቤተሰብ እውን ኮ ጠጠዋ ብሎ ትድግፈ እንደለኻ ትብሎ ደረጃ ትበፅሕ ትኽእል ኢኻ ኣብ ልክዕ መፅኻ በቲ ካይዳ ማለት እዩ እዚ ግን ክትሓልፎም ዘለካ ቻሌንጅስ ኣለዉ ክትፃወሮም ዘለካ ነገራት ኣለዉ ስሙዝ ይኸይድ ማለት ኣይኮንን ሽዑ ኸማን ትዝሓርፈፈ ዝኸይድ ፕላስ ኣብ ቢዝነስ ከይከሰርካ ወይ ከይወደቕካ ኣብ መጀመርያ እንድሕር ከድካስ መርገም እዩ ይበሃል ያ ከይዳ ኣለኹ ከይዳ ኣይተሰማቕሮን ኢኻ ኣይኮነን ጃኪ ቀዳሚት ዓመት ኣይወደቕኩ ንኸይዳ ኣለኹ ካልኣይቲ ዓመት ኣይወደቕኩ ንኸይዳ ኣለኹ ብኡ መንፅርካ ሳይዘይ እንዳዓበኹ እየ ድኸይድ ኣለኹ 10 ደርቢ ምስ በፃሕኩ ክወድቕ ከለኹ ገምቶ እትስእዶ ኣይትስእኒ ካብ ቀዳማይ ደርቢ ክፀድፍ ከለኹ ግን መስፈርቲ ክትኮነለይ ትኽእል እያ ተፀጊንካ ኻና ኣብቲ እቲ ሞራልካ ተኪያኻ ኻስ ሓንሳብ ዝጀመርካዮ ነገር ደጊምካ ክትገብሮ ከቢድ ኣይኮነን ኩሉ ግዜ ሕጅስ ክትከስር ኣለካ መጀመርያ እምበር ግድን ክትከስር ኢኻ እውን ኣብ ሪያሊቲ ክትወድቕ ኢኻ እውን ብልክዕ ሂወት ከተረካ እዩ ክኸብድ እዩ ገለ ነዚኣ እንተ ዘይሰጊርካያ ሪቫይቭ ክትገብር ዘለካ ወይ ክትብገዝ ዘለካ ደጊምካ ዝኸበደ እዩ እዚ ኩሉ ግን ዓንቶይ ኣብቲ ፕላን ትብልየ ነበርኪ እዩ ዝጠቓለል ቢላ ሓፍተይ ኣብ ሪያሊቲ መፂኻ ደይከሓድ ነገር እዩ እዚ ኩሉ ኣብ ግምት እቲኻስ እቲ ናይቲ ሓንጎልካ ድልውነት ኣብ ግምት እቲኻ ክትከዶ ክትክእል ኣለካ ፕላስ
يحواتك يكون يعرق تقاون نناتو نناي جزاء رؤوس بحر يدلو كل جزء نفس وكف سب نناتو رول انت دا حيزو نتا الرول بجوب تقطاصيرو انت خيدو نحد حد كون جوب مقصصار انت خيدك يحواتي قامو نورمال واجاك اندي نورمال هن اندي ندابلك تخيدك صباح سيتر يعني حفرشو تا بيزنس تقصلني كتسحب عليك كتغرافت عليك كتغانص عليك كتكيد انت دا خوينا اسا تاريل تبال ازي اجن معاسيخه تبصح انت دا الك مس وداك انت ندو دا خنت بتات مسمرمر كان اكايدا خاي ابريالي تمصح سلازف تا خلاي غزي جمره خلخا نت دخمتاتك نت غدلتاتك شفين كان قطقصل زغبرك باتا اتجيغا ناي مجمريا ت فيليرا مجمريا دلي سلاز ودقت ديبلو مرغمي بعبي سس امجمريا افتا استبغسكا كتودق كم دلك ولا سكتفلت كتقلالك كاب 10 يدرب انا صد فايدني يس قسيلخ بصح يزدل اذا كله دتخده خاص كندم انتي جيجاتات إليمينيت ندا غبركا نينا اندا ارمكا نينا اندا ارمكا نينا اندا تصوركا تخيدكاس بؤمنصري مالتي اتي مساخه دلو بارتنر كا طرح ديكونو عميلكا بعبيون وي اتي كاستمر اتي تانغدو زلخا سبون ናይ ገዛ ርሱ ጸገም ኣለኩ ኣብ ሪያሊቲ መጽሓ እቲ ሒዝዎ ዝመጽ ዘሎ ረብሓይ ገንዘብ ሒዝዎ ዝመጽ ዘሎ ማለት እዩ ፐርከሳ ሰርቪስ ይኸ ፕሮቫይድ ትገብርላ ሰርቪስ ኣትወደላ ናይ ድኾነ ይኹን ቢዝነስ ይኹን ማለት እዩ ስለዚ እስኻ ዓቕሊ ተደይብልካ ዱካን ውን ራንክ ትገብራ ኮይ ትኸልኛ ኪድስከ ይብልና ኣታ ክንደይ ኢታ ከመይ ተዘራርቡ ጽባሕ ንጎ መጻካ ዶሰ ኣይ መጻካኒ ስለዚ እቲ ዓቕሊ እቲ ፔሽንስ ድባላ ቦቲ እቲ ውድቀታ ቦቲ لعلو كله خا زعد مساجريتيا انا بزانا يزعد يحسب زلهم امريكا بصحه كاب امريكا مستملوس كنت يخبر دلني ومز كله دخدكو عمتات انا حاجه اتليست حدا راي لني الى حسب خيلي سلمنتاي انت داي لكن اب غعزو سلصنحك ترديكا تصبه اب دخدكا خيدكاس با سودان دا طعم اندينير اثيوبيا دا طعم اندينير كنقد فاينا زعدون كامبالا دا طعم اندينيرو تكون مغنياتوس بت منصر تاعتو دلخ عدي يتمنبروخا حق عندي حسب يبلين مويا بلين كندا خيدو سمت خن دي شيغر لبلكا سرح يلنا بكندا وديمي تاي مالتي سرح يلنا بكندا قالو انتي مويا حيسكي اخايد كايتزرو حق عندي اتنابزي اتغبرن نبر كان يشتي حجنا امنت انني يشتي دكان الله نو دكانات الله انا نبلم اب كندا خيد دكان غبري مالتي كونه كغبرو دلني بت مويا بت اتخدو دلن بايتاس كخدلن قدنا بس سرح يلنا بكندا يكون قالو ابز ግን እንታይ ያጥረ ይጸንሕ ወርክ ኤቲክ 5 ዓመት ኮፍተይለስ ዳት ጽቦ ከይጸንሕ ተኸይደሲ ኣብ ሰዓት ክደሎ ካይዳስ እንታይ ያኽትኮን በርከደ ለሞድኮ 5 ዓመት ሲ ድጎማይ ኮፊልካ ተቀባል ከም ተጸባይነት ይኻብስ ስለዚ እታ ኢሊሚኔት ክንገብራ ደለና በትትሪኦ በትመንእሰይ በትገለኒ ተሓስብ ኩሉ ግዜ እቲ ውድቀት ግድኒ ክጥርንፎ ተኮይነ እቲ ውድቀት ግድኒ ፕላን ክልወካ ኣለዎ ከምታ ቢል ድበልክያ ትዕበትን ኣስ ፓርትነርስ كله خالهم كم ذا جاكد بالك نقولك خدو من قد دبال يلا موت يا بين خبر يالي تزس امن حد كام تأممان بلان رائن كله كخلالو يعبه ينأسكا بيزنس بيشنس كخلو كخلالو عقلي تصورنت كخلو كالو تز ابزي بتان اشتي حاسبه دجمر كوس بتن دلنا عقم بزعدي ابقمتاتي ات بيزنس شاور دبالو 100 شي حيزوز ما 300 شي ملي 500 شي حيزوز ما تسب نايمتاي بيزنس شاور يحتغورل اب رياليتي اسي شاور غبره كادلو رياليتي متى بناتنا عقم بناتنا ليفل يعني ده حسب زلو بتبزع عددلو كم تدبلك يابون دي حيسكات كيد ترمز دي حيسكات كيد قلم ناي مولو لجاما حيسكا دي خاخت كيد براش حيسكا دي خاخت كيد بتا منصر نسا تمدغغاف اتي نتسب صحف تبلو لك نمبالي تحسبي فحيلات الله ترنفنا بالعبال ترنف نواخن يا مادي ابزي نخلتيكم حتلات ننده زي نزارر زلناس كمان نبع الناس حساس شير نقبر الناس نوصل لنا انا حجي كابزي هين نخبل صنحه بزح ነገር ወሲደ ለهم ማለት እዞም ክትብለም ዝጸናሕካ ግን ሄኒ እንታይ ከም ዝደሊ ፈሊጦም ኦሬዲ ናብት መንገድ ውዕዘስ ተበጊሰም ዘለው ሰባት እዮም መብዛሕት ሰብ ካባ ጀሚርካ ድሽገሮ ነገር ግን አለ ኣምንታይ ከም ተድምዕሲ ጽቡቕ ጌርካ ዘይ ምፍላጥ ማለት
ብዙሕ ነገር ኣብዚኣ ሕጂ ኣብዚኣ ከምዚኣስ ክሰርሕ ይኽእል ኢልካ ትሓስብ እሞ ገለ ነገር ኣምፂኡ ሃደሽ ምስ በላሃ ትርስዕ ማለት እዩ ብዙሕ ሰብሲ እንታይ ክገብር ይደልስ ክፈልጥ ኣይክእልኒ ከም ምሻላ ሓንቲ ፊልም ነራ ደላይ ነብሱ ገለግልያ ትብል ብጣዕሚ ጽብቕቲ ፊልም እያ ነራ I think خيرخوا خليها مثل انت قاري صارت فيلم نفسه እንዳይ ቀጽልኮ እንዴ ወላ እንታይ ከማይ ነራ ሕጂ ኩሉ ግዜ ኩሉ ሰብሲ ኣብኮም ይሽገር ኮይኑ ስማኒ ስኻስ እንታይ ኣኻ ትደልደላ ንሓደ ነገር እንድሕር ማራ ደሊኻ ኣለኻ ኣብዛኣታ ኻዲኻስ ክትረኽቦ ትኽእል ኢኻ ሰብ ግን እንታይ ይደልስ እዩ ድሽገር ኮይኑ ስማኒ ሕጂ ድሌታት ካንታይ ማህኖ ክትረክብሲ ወይ እንታይ ኣብ ምንታይ ተደምዕ ንስኻ ትፈልስ እንታይ ክትገብር ኣለካ ቢዝነስ ማለት هو ቢዝነስ ድሕርካ ዝኽት ዛርቦ ጽናሕኩም ካብ ዓብ ነገር ገለንዲ እዚ ምስናይ ሕብረተሰብና እንድሕር ርኢና ዝናይ ዲጂታል ማርኬቲንግ ሕጂ መብዛሕትኡ ሰብ ስቡስ ቢዝነስ ሰርሕ ምሽ ማርኬቲንግ ኦንላይን ገለ ሼር ከይገበሩ ምስዕርኽቶም ገለስ ክሰርሑስ ይኽእሉ እዮም ብውልቆም ማለት እዩ ከምኡ ክሰርሕሉ ዝኽእሉ ዝኾነ ዓይነት ኮርሳት ከዓ መሃብ ማለት እዩ ከም ዓይነት ኮርስ እንድሕር ወሲድካስ كم يركا نبرت جزيئة شيء كم تعانت ويتولد نبركا مسب جدا أيكون كان كم عينة تحسب أنت حرت زي بلو تسبسي جدا أيكون كان جد رأسس لدي جبر خاصة حتى حسب كاس تقارت ما سيكونن أجسي ولا أنا عندي شجرة مزيا عنتو ينتهي بالنيرسي عند حردات تفوت وانا جر عند حردات سرح اللخص سرح زلها خويني يسمعك كاني مش نبل نيرنا حج قداماي ነገር ምብጋስ እንዴ ክትብጋስ ኣለካ ማለት ከም ትዝብሎ ጽንሐህን መሳጋገር እንዲያ ዝዓዲ ኩሉ ሰብስ በቃ በሐዋላ ገይረኽ ሓልፋ እዛ ግዜ ኢሉ ጥራሕ እዩ ንነፍሱ ዘእምና ክሰርሕ ኢሉ ዝብገስ የለን ዳሕራይ ኣብ ብዙሕ ነገር ትፍትን ባዕልኻ ምሽ ኣሎ ንነፍስኻ ስትደልያ ማንታ ሙብ ዝበልክያ ከመይ ጌርካ ደልያ ዲያ ሕጂ ተሕቶ ትስራሕ ትጅምር ደስ ኣይበለትክን ወላ ትፈትዮ ነገር ቅድም ክትፈልጥ ለኪ ናትከሆብ እንታይ ደስ ብለኪ ቀሊ ነገር ይኮ ኾፊልና ስለዚ ሓሰብናሉ እምበር ኖ ቀለም ሕጂ ነይሩ ምሽ ቀልዕት ከለና ገለስ ከምዚ ክታክት ኮን ትደሊ ክትባል ከለኻስ ፓይሎት ኣነ ሕጂ መምህር ክኾን እየ ድብል ነይረ ኮይናኻ ዶክተር ግን ኣይፈትኾን ግን እሱ ኣይደኖ ደሕሳብ ኮይኑ ይስማዕንን እንዴ حج أنا زرلي أنا جرس انتهي لخ حسب كلهم بزح أنا جريز مثلاً خون جنا يكلني أب كل خدم معي يكلني تفتني يوم مش كله تحاسبيه ولا سلست أنا جرات ما يخونا تفتنين أنا يخي إنجو جير كيوشو كابتن سرح كينسي بباش دي سرح كيوس أنا يو كتالي لي لك كوفي الكاكو زسرحس إني الكا أنت يخم دخون أي فلا تكوني الكا كتصبس يبلكان مالت ولا لو ما عتمينا ولا تجمري أي فتخيان كانت تغيري دحري أنا دسي لكي وين تاي تصبوا قد ما يأكلوا تريو دعي حق زنقة I think مش حسب خيلي ناي نفس مركب سي أبكل يا قداسي حجي نفس الناس كم يقولون رخواتي الكاس دايركت من سايكولوجي قال ده أساس الرئيسي إحنا هنا بيزنسنا نزارب زلنا سو أرستنا يكون عندنا بلين قلنا وناتو بس بقى إذا قداس بدي نفسها تلي يرخبك وعمقها تلي فريتك دخم قنغان حيال قنغان تلي فريتك فاينالي انت اختدم اعتقلك تفلت اي تخلنا انت اختدم اعتقلت تفلت طبعا كاغا ولا حنت راح سرحي اي تخلني مغنياتو هجي 20 مساعته عمت مالتي ودي اسرع عمت مسكونكسي كله تخبو جميل اسرع ابي دمساي يفلتني بقى قالو تيلو منس كفتنو لنتي قداي مخرخ يسمعني ودربع عمت تمخير النجرس كلاز أرجيت ناي أرجت مخرك مشالو زي وقت تنقول خمس حجي اتيمن سي كون كل جزء نتم نجرات كلهم من مفتان بهرز متسكان تايو نفس مدلاي دبالز حجي قليو دا تحل النفس زدل سبالو قليو هو قرح خوينك مش الله دساجر كان حجي أنا كل جزء انتهي بالنيرة سبسي تمكرو مش علىك حجي أولا نسا دعلك هذولس نتي الربع كم سكاجر برج نخت سكر لاستين أولي زنقرك هذولا حجي حنبيس كفتوش تأتيخا كتوت لو يخبر سي ويبتات أولا جركا كتسكر بتات أولا سكر خلا نتا كلاي إنجين دقبرك يا ختحلف
أبا أنت أتيقا جن تما أقول له نجاراتك والأخاي يقول يوم مالك حتى كل تيح ما يكون ولا تحيل كون دعوة تباهل كاتو تخلها مور كونفيدنس كون حجازي ما سي كونفيدنس كل جزء فايتيني شو achievement ما تبدحري كونفيدنس ما تخلي حجي أتي مفتان كل جزء حدا نجرسي سكيل كان مرعي أسفح خام متأمات جلسي نفسه مدلي حق زكاي قلت فكان نفس خان اختركب أبي كم تدمع انفلات ناتك خا نسو تريف اللي تكاو نيني خا اختمع بلو زلكا نيني خا اختعقب زلكا أبي خا بالانس كتمت زلكا سايت فلتني غمالتي ديت فلت تقون حجي ماناجر نيمو خان بحر تدي بالكاس ماناجر تقون نقول له صراحة الناس يقول كي أتحدر أبحد ليت مالتي تتصور النت ديو جلس يبلكان بحر كان عكس مسرح كون قال نايم ممرح بحر دي بالكاس تكون تقول ولا تتجمر سرحنا نزلنا بتعم جنزب تتفق الحركون كون دسيم كم زي فاينانس تكون يتقل نعانة تابوتاس كتر لا حج أنت مالتي إزز بالكي خمي جيرنا خمل سلكن دي كنت زمت ألك أتجمعتي زقل تقول أنا نفس خا أنت زي فريت كايو أبي خا تدمع دخوم جون خان حيال جون خان تيت أجمعين يمانين جون خا بلك أكتر اللي تزيك إلك أبكل يوت فايل جير كالغا حجي ليدنا باخي مالتي أتي نفس خا نمركب كم زستسرح كالكوليشن يلا إن زكوال ستار بعد ترمر رعته يخون حمش شغل كم يبولن try and error يبك نجارات سي بعمق مس نفس خا من اللي تكونات ككومن سنس مع بايو بس نفس خاص بزح جيزس تحلف تخوي نبزي فايل جير سمتاي مسبع سالو نمتاي خمس غور له قال لك هارد توك تقبل مس نفس خامو شعوك تفلتاخ ابزك تدمع يتخلي خا نفس ندحر حج كي تفتن ابزي اسخا بيرفكت يخ اب كمز خمزي خا ندحر فريد كهشعو نتدخم غونغا بسبات كتملق تجمري خا نتحيل غونغا خا بعد خا بوش كير كخ تقبو تجمري خا مات سلازي مس نفس خا هارد توك مقبار حاله بتاع ما قداسي قال تراي اند ايرور مقبار نقرات فتان مقداف قال زون صبوي مالتي حما يكون تجمرا قدف بالكا ديت خون تخينا كتقال سايبل كان فور ايفر جلس كتبني بالكان مش حلم دبالو دكتور كتكوني اللي كان حدا عقد 10 عام تحسبني الكاس لهم دكتور ما عندي اللي كهون غلونات بروبت قال اوبريشن تجميري تغير نتروبت مزوارت ماركم بحدش زي ابو حلمي بك انا باي خبط حيل كون سيلكا كرتت ديم بال يغير مالتي تدليسات تغيروا مالتي غيزي يختن بوبي خانو تريل لخا تيسغا تحسبو زنبرك تكون تدلز نبركاس ترغم كم دي بولو مس غيزي ندحري خاسي حدش نغير كريت تقبر لك وي حدش حسب كتمص لك كم يتغيروا لمالتي مالس وايك دلوك دلوتي ديزاين نابرسخ حسب كياو زلخا أبايتا مسكدك سمع تراي كوين تتعنيحو مثلا انت خاطري كوينو عامات مقداف سيت دفارك تكون لك قدفا بيلكا تيسخ تبرلو تخلي خا تفتن فلا بزي دلخا عدمه بإسراتات قال ندحر لك خونكاس بك كتفتن لك تقدفا لك حدش نغرك تمص لك ابقول يون حساب تراي كون كون كترف تخليها بعد غادي تصرحوس الا تراي يرخ تكون تخليها مالتي ذكرك خلق اصلي ودي انا انت يذكر ثاني حسي حانت موفي دفات وانيرا فريندز او اس ريتشل تبع الكاركتر نيراس سريحه يتفلطني دحري مسدر انيرا بينا مسكونت كنت تسرح نيروا جدا كلهم توم جروبها سرحوا نيرو ولا حنت قناي تخليني نيرا بقى انت خم تخون كم تدلس هاي ولا حنت ايديا ينبران انت كنت تفوتو نيرا شوبينج تفوتو نيرا بقى زمز كم خدان خدنا له قالوا خم تفوتو نيرا بزح سرح فتينا دحرايس كم انت تعويتا كومو بقى بيرسونال اسيستانت خوينا ناي سبسي هافتامات خمي كم تخدون دي فلتوس ساكت حجزاتهم بلا صبق خديناتهم ابتزل على ناي ديزاينرات بوتا رغيبه دحراي كم ديزاينر حجسي اتهو بنات كاولاسي سرح كتقيروس تخليها شوبينج دي خاطفوتو كيتكا هو بقى تعبي راح تسفا زي مورات ابتا تسفا زي مورات كاسك ستيت قبرات اني حكا جاكي قلتيفكا فتن كتبلسي ولا حج سخاس تتسعروا نيركاس درافاي مخون كان يركا تيتفلت قلتيفكا تسفاري تكون صغيره نو كما تسخيليو حجزا يا اوف كورس كم استسفا دي مورات صبا الله خنتي كمزي قد رايك انا قال له كمزي تدمع تردك كمزي تدمع ولا بيزنس جمير كياسي كبلا قال ريستورانت انت خفيتك ما شاء الله زي حمش شح توصمش حمش شح مستفى خلي حمش شح تلقح اما خما نخيت قولو كاخا خمي غير كاتلليا مره شكر داكي زي تم تسفى مورات صون على حد غيزه مالتي صبط كم زخونات اكسر بدله ده 10 شحت فيس حج خدفه حمش شح توسخلا ملسك 10 حمش فيس قال لنا بالكاونت تخيل عندها ترايك كله مالتي تيس خاسي كم زي تدمع له ابتفلط له غيزه
ናፍቲ ስኻ ተድምዓሎ ክትከይድ ኣለካ ወይ ድማ ነቲ ናትካ ዊክነስ ተፈሊጥካዮ ንዓ ካቨር ድገብራ ሰብ ተምፅእ ካብቶም ኣብ ጥቓኻ ደለው ሰባት ኣነ ሳበይ የድምዕ ይመስለኩም ትሎም ብጆ ሞር እውን ሰብ ኮይ ራእዩ እቲ ናትካ ስከፈካ ኮይኑ ይምሪ ፈልጥ ዋታ ዘወድስ ኢለ ሕጊግ ትብላላ ሙዚክ ተወተሉ ገለ ይብል ኮይ ሓደ መዓልቲ ናን ሕብረተሰብ ብፍላይ ኣይ ሪቶ ይንህብኒ ኢና ስለንፈርሕ ምስቲ ሰብ መታን ከይንባስ ስለንፈርሕ ተጓይ ነብላን ኢና እምበር ትብሊኻ መፅኡ ሕጂ ፓውሎ እንድሕዳ ሜጋሚክስ ሰርሕ ነይሩ ኮይኑ ገለስ ንክንደይ ደረፍቲ ኣጋጊቦም ኣሎ ሰሰሪሑ ጥራይ ይህቦም ታለንት ከምደ ይብሎም ንምንታይ ማሃብ ሪቶ ማሃብ ጠፊኡ ወይ ኮነ እንታይ ከም ድገብርዎ ግን ስለ ዝፈልጥ ግን ኣይቅየሩን እዮም ሽዑ እንታይ እዮም ዝብልዎ በትኪድ ኢሎም ንሞራለይ ኮይ ገለ ይብሉ እሱም ግን ልክዕ ተራእዩ እሱ ግን ተራእይዎ ኣሎ ከምዘይኮኑ እዮም ሰባት ኣብቲ ጉዳይ ሕጂ እስኻ ነዚኣ እውን ትፃወራ ማለት እዩ ዝተኻእለካ መጠንሲ እንድሕር ባዕልኻ ክተለልያ ተዘይክኢልካ ወይ እንታይ ውድቀት እንድሕር ደይ ተቐቢልካ ሰባት ብድህቡኻ ርእቶ ኢልካ ሓኸፍ ኢልካ ተቐበላ ማለት እዩ እሞ ጃካ ሓወያ ብዛስ ትተሓዋወሰና ኣላ ነስናትካ ራእይ እስኻ ትደልዮ ነገር ፈሊጥካ ተስፋ ክትቆርፅ የብልካን ክንብል ፀኒሕና እንድሕር ዘይከውን እንተኮይኑ ከኣስ ቀልጢፍካ ከዓ ክትቆርፆ ኣለካ ከዓ ትብላለኻ ሕጂ ከምዚ ኩሎም ዞም አንትርፕረነር ድዮም ዝበሃሉ ዞም ያ ሕጂ ከምዚ ናይ ፎርድ ሕጂ ኣሎ ምሽ ንሱ እዛ V8 ክሰርሕ ኮ ዝበሃል እንታይ 8 ሲሊንደርቲ ኣብ ትሕቲ እሱ ትምህርቲ ዝበሃል የብሉን ኣብ ትሕቲ ኢዱ ሰርሑ ግን ኩሎም ፕሮፌሰራት እዮም ግድን ስክሪ ኣለን ተስራሓስ ግድን ክሪ ኣለኒ ገለ ይብሎም ድሕሪ ዓመት መፅኡ ኣይተኸውና ከመይ ጌርካ ከም ትብለና ኣለካ ገለ ይብሎ ግድን ግን ክትከውን ኣለዋ ኣሜሪካውያን ክዝውርዋስ ኣርኢኒ ክትከውን ኣለዋ ገለ ምስ በሎም ፋይናሊ ተሰሪሓ ማለት እዩ ሕጂ ተስፋ ስለዘይ ቆረፀ እዩ ኣብ በፂሕ መስለኒ ኖ ሕጂ ኣብዚያ ንሽተይ ክውድስኸልኪ እዚ ሰብ እዚ ክሊር ተራእዩ ወይ ክሊር ተተራእይካ ዋላ እውን ታሪኻዊ ሰብ ዝነብሱ ከም ዝረኸባ ብንታይ ክነግረክ መስለኪ V8 ክሰርሕ ከምዘይክእል ፈሊጡ ሞራት ቆፂሩ እቲ ዊክነስ ናቱ ፈልጦ እዩ ኣበይ ከድምዕ ከም ትኽእል ሱ ፈልጥ እዩ ካልኣይካ ክሊር ዝኾነ ተራእዩ ወይ እኮ ኣብ ከምዚ ዘረባ ዝበሃል የለን ዋላ ክሊር እዩ ንዓይልካ እውን ጀሚርካዮ ክንስኻ ኣብ መንገዲ እንዳኸድካ ጌጋ ክትረክብ ትኽእልኻ ከምዘይከውን ትረጋግፅ ኣብዚ ዩጋንዳ ምሻለኻ ሓደ ነገር ጀሚርካዮ ኣብዚ ዓዲ ውግእ ድዩ ወይ ገለ መፅእ ኣሎ ይብልኻ ቀልጢፍካ ካብ ውሳነ ክትወስድ ኣለካ ወይ ገንዘብካ ክትእክብ ኣለካ ወይ ነብስኻ ክትድሕን ኣለካ ገለ ትርዲእ ከለዎ ባላይ ስለ ሓንፀፅ ካያስ በቃ ሲኢልካ ነኺስካ ምኻድ እውን ኣይኮነን ከምኡ ኣብቲ ኮንካል እውን ኣዋዳድቓ ሕማቅ ክኸውን ይኽእል እዩ ፈሊጥካዮ ኣለኻ እቲ ስኻ ትደልዮ ዘለኻ ዲዛይን ጌርካዮ ኣለኻ ነቲ ዲዛይን ዝገበርካዮ ክሳብ ድወሰደ ይወሰድ ክትጓዓዝ ሓደ ምርጫ እዩ ከምዚ ከውን ኣብ ዝርዳእካ ግዜ ኢና ንብለልና ሕጂ ተረዲእካ ኣሎና ከምዘይከውን ገለ ትቀይር ናብ ካልእ ነገራት ሽፍቲ ትገብር ማለት እዩ ቅድመ ምዕፃውና ሲ ሊድሃፍተይ ግን ነፍስኻስ ብኸመይ ትረኸባ እታ ነጥቢ መጀመርያ እንሳ ሓደ ኩይዝ ኣሎ ሕቶታት ኣሎ ነፍስኻ ከመይ ጌርካ ከም ትረኸባ እስኻ ኣብ ምንታይ ተድምዕ እንታይ ኢኻ ንስኻ ሕቶታት ስሎ ዋላ 100% ሙሉእ ስእሊ ኣይሃብኪ ገለ ፐርሰንት ክበካ እዩ ፕላስ እዚኣ ናይ ኣብ ናይ ተስፋ ቪዥን ከተኮይኑስ ፀቂጥ ክሰርሕ ለለክ ባህለ ኣነ ብናት ኩሉ ግዜ ክሳራ ክትፈርሕ የብልክ ክሳራ ግድን ይደሎ ክትፍትን ከለኻ ክሳራ ግድን ይደሎ ኣብ ዝኾነ ይኹን ነገር ማለት እዩ ወይ ግዜ ክትከስር ኢኻ ገንዘብ ክትከስር ኢኻ ሞራል ክትከስር ኢኻ ገንዘብ ይምለስ ግዜ ይምለስኒ ተንፍልሊ ኣብዚኣ ዘለዋ ማለት ሕጂ ናይ ገንዘብ ክሳራ ደጊምካ ተምፆ ትኽእል ነገር እዩ ሓንሳብ ወዲእካ ኢኻ ማለት ኣይኮነን ሕጂ ንነፍሲ ክስኽነምር ግዜ ክትከስር የብልካን ብዓብዩ ንስያታ ነጥቢ ኣብ ዘይኮን ነገር ተደፊእኻ ትነብር ኣለካ ማለት ኣይኮነን ግን ኣብ መፈታን ኩሉ ግዜ እንታይ ኣሎ መሲልኪ ቀዳመይቲ ጌጋ ትእርማ ካልአይቲ ጌጋ ትእርማ ሳልሰይቲ ትእርማ ራብዒይቲ ትእርማ እሞ ምስ ግዜ እንዳፀረኻ እንዳበሰልካ ኢኻ ትኸይድ ሕጂ ናይ ገንዘብ ክሳራ ከም ክሳራ ትሓስብ የብልክን ክትፈርሕየውን የብልክን 5,000 ፕላስ ከኣናትና ኣብናትና ጽቡቕ ነገር ካንተ ያለባ ክምላእ ኣደለኹ ባኸኖ ሰብ ጃኪ $100 ዳ ደይተለቅሓን ንኽብለካን ሓንቲ ነገር ኮፋ ቢለ ሪኢኻኒ تا $100 ደይኮነትሲ ልዕሊኡ ኢኻ ትበኒ ተረዲካ ሓንሳብ ምስ ሰበገስካ ሓደ እዚኣ ውሰዳ ብዝላትካ ከምዚ ካብ ዝውሰድ እትሰባክ ኣብ ገብረካ ኤብሪያሊቲ ከምዚ ብጽፉፍ ድዝክሮስ ኣነስ እሱሎ በቃ ብዓብዩ ተረዲካ ተርካ ጅምር ከለኹ ድነበራን መጠን ገንዘብ ፈልጠኒ
ከመይለ ታጉዕዞ ከይድያ ከፈልጥ ተረዲካ ሕጅትናትና ሰብ ባክ ኣብ ገብረካይ ናይ ገንዘብ ፍርሕ ኣለዎ ክብሉን ነፍሲ ክምልላይካ ማጆሪቲ ብዓለም ደሎ ሰብ ነፍሱ ይፈልጣን ዲዱ ወታ ፖይንት ዘምጻኻ ኩን ኩላትና እንዲለ እወ መብዛሕትኡ ሰብሲ ኣብ ኢሉ ሽገር ኣበይ ከም ደድምዕ ስለ ዘይፈልጥ ንክንዘራረበላ ኢለ እንዴ እወ ሕጂ እቲ ምድማዕ ግን ኩሉ ግዜ ኣብ ፈተነ ኢኻ ትረኽቦ ሕጂ ንኣብነት ኣብ ስራሕ ከም ዝበልከይ አንቶይ ማኔጅ ጌርክ ዘይክትክእል ትኽእል ኢኺ ባጀቲን ዘይክትክእል ትኽእል ኢኺ ንዕኡ ግን ኩሉ ግዜ ሓደ ቢዝነስ ዲ ሓደ ሓሳብ ክትኮል ሶሪ ኦሬታ ክትኮል ከለኻ በይንኻ ትጓዓዞ ማለት ኣይኮነ ፊልም ጽሒፍከያ ጃኪ በይንኻ ይትውዳእን ያ ተዋሳቶ ትቆፅር ኢኻ ካሜራማናት ትቆፅር ኢኻ ኤዲተራት ትቆፅር ኢኻ ሳውንድ ማን ክትቆፅር ኢኻ ማኔጀር ክትቆፅር ኢኻ ሓቂ እንዴ ብዙሕ ነገራት ኣሎ ብትውሽጢ ስለዚ ጎኑ ምሳኻ ዝኸዱ ሊዱኻ ፕላስ ካታ ድበልካ ተወሳኻ ሰባት ካ ነግሩኻ እዮም ኣብ ምንታይ ተድምዕ ንስኺ ቢልኽ ነግረክ ትኽእል 100% ከም ስትገብርስ ካብዚ ምበጻሕክ እኮ እዚኣ ሳይትኾን ያ ንዓኽ እዚኣ ከምዚኣ ትትገብርስ ከምዚኣ ሕጂ ሰብ ከኣኽባቢኻ ከኣማኽረከይ ሕጂ ጠርንፋ ቢልና ኩሉ ካብ ከባቢኻ ትረኽቦ ኢኻ ሓደ ፕላስ ኩይዝ ኣሎ ንነፍስኻ ንምፍላጥ ማለት እዩ ንኹላትና ሕቶታት ማለት እዩ ከመይ ጌር ኣነስ ኣብ ምንታይ የድምዕ ኢልካ ሕቶ እንተደኣ ሰርች ተጌርካስ 15 20 34 ብዘይ የገድስ ሕቶታት መጻካ እዩ ንዑ መሊስካ ኸ ነፍስኻ በይ ከም ደላኻስ ክትግምታ ትኽእል ኢኻ ከምቲ ዝበልካዮስ ከም ኣሓስብ ነይረ ዘን ኩይዝ ደለዋሲ ከምዚ ሕቶታት ወላ ከም መጽናዕቲ ገለ ክትገብር ከለኻ ኣብ ኮሌጅ ምስኮም ትገብር ሕቶታት ተዳሉ እወን ኩዌሽነሪ ይባሃል ከምኡታት ኣሎ ከምኡ ብትግርኛ እስከን ንስራሕ ከምኡ ወላ ትዘሎ ንተርጉሞ እሞ እሱሲ እስኻ ዘይትፈልጦ ዝነበርካስ የርኤካ እዩ ይቐኒልና ስለዚ መጻኹም የናኩሎ ማዕንቲ ማይ ስለ ድጋበዝካና ኣዚና ነመስግነካ ናይ ላዛኛ ጉዳይ ከዓ ቀዳም ባይዘወይ ኣብ ዩኒክ ካፌ ድሓን ፋሚሊ በርገር ካባላ ጋላ ፊት ዳና ሆቴል አላዚ ብነጻ ስለስተዋሃብና ነጻ እኮ አይኮነን ድሓን ግን ብነጻ ይባትና ዘላ ሶ ይቐኒልና ከምኡ ከዓ ፓውሎ ሜጋ ሜክስ ካዝ ፊትና ኣሎ ይቐኒልና ኩሉ ግዜ ባይዘወይ ኣብዚያ ምሳና ኮፍ ኢሉ ይዘሎሞ ይቐኒልና ኣብ መጻኢ ይራኽበና ብሩኽ ቅነ